پيو، ڏاڍو مون کي تنگ ڪيو آهي. ڪل مان ڪال ايندي آهي، ڇڏي اچ. ڪير آ استاد، ڪير ڪالان ڪري؟ بس يار آهي ڪوئي. يار هي ڇا بنا ڪري ڇڏيو آهي، پئسا نه يار ايندا، ڏاڍو تنگ ڪيو اٿئي. ڇا ڪيان، ڇڏي اچ، نٿو کڻان. هاڻي استاد ڪو دوست هوندي، ايمرجنسي هوندي، ڪنهن کي رنگا ڪري ٿو. يار ان جا قرض آهيان مان، ٺيڪ آهي، ان کي پئسا ڏيڻا آهن، بار بار تنگ ڪري ٿو، پئسا به ڏيان، مان پريشان آهيان يار. هلو ادا مان گهر آهيان يار، مان گهر آهيان، منهنجي طبيعت صحيح ناهي يار، مان گهر آهيان. بابا توکي مان پئسا ڏيندس، صرف 2 ڏينهن صبر ڪر. جي دڪان تي اچين ٿو؟ يار دڪان تي مان ناهيان، مان جيڪو آهي نه گهر آهيان، گهر. ها پئسا ڀاء تون ايندم بابا سڀاڻي تون اچ، ٺيڪ آ. اچي ويو يا مولا تون بس مدد ڪر. فون ڇو ٿو کڻي ها فون آ ٿو ڪيان ٻڌ نٿو عزت سان پيسا ڏي سڄو هتي سلوڻ کيل اٿئي رميش خان پئسا مان توکي بلڪل ڏيندس تنهنجو حق آ پر ٿورو صبر ڪر مان هن ٽائيم مجبور آن ٺيڪ آ نه. ڏس مان چوان ٿو پئسا ڏي عزت سان دڪان کي تالو هڻندومانء راڄ کيل اٿئي روز تون ويهي ڪري نوڪر هجين تنهنجي فون آ ته پئسا مان توکي بلڪل ڏيندس تنهنجو حق آ تون ڳالهائي سگهين ٿو پر ٿورو وقت ڏي مونکي. روز روز توکي پئسا ڏي نٿو ٻڌين تون دڪاندار سڀ کل اٿئي جان ڇڏي پئسا ڏي تون ويٺو آهين دڪان کي تالو هڻندومانء. رميش کي خان ڳالهه ٻڌ تنهنجو حق آ پئسا مان توکي بلڪل ڏيندس پر ٿورو مونکي ٽيم ڏي. ڇا ٻڌ هتي درس گهڙ تي ويهي ٻڌائيندومانء. ڏس سهڻو ٿي پئسا مان توکي ڏيندس بابا حاضر هٿ ٻڌي توکي چوان ٿو مان توکي پئسا ڏيندس بلڪل ڏيندس بابا حاضر پر ٿورو مونکي ٽيم ڏي. ڇڏ پئسا ڏي ڀلو ٿي اهڙو دادي ٿيندي سڄو سومرا شاخ ٿيل اٿئي. ڏس خان هن ٽيم مان وٽ پئسا نه آهن سهڻو ٿي بابا ڏس مان توکي ٻانهون ٻڌان. مان سمجهان ٿو توهان جو ڪم ئي اهو آهي وٺڻ مهل ايندا آهيو به هي ڪار ڏيڻ مهل ايندا آهيو به هي ڪار. مان اهي پٽٽڪيون نٿو سمجهان پيسا رکي عزت سان هاڻي جو هاڻي پيسا ڏي دڪان هتي بند ڪندو مانء. حاضر بابا مان توکي پيسا بلڪل ڏيندس پر ٿورو مون کي ٽيم ڏي مان پريشان آهيان. وري ڏس اها ڳالهه نه ڪر حيدر سائين منهنجو ڀاء آهي ڏس چوي ٿو پيسا ڏي ڪهڙو تعدي ڪندو مانء ڏس چوي ٿو هاڻي اڳ ۾ هئي 2 لک هاڻي ٿي 2.5 لک. ڊيلي جو 10,000 لئي ٿو ٻڌاوين ٿو هتي پورو به نه ٿيندي. بابا حاضر ٻئي ڏينهن توهان کي اسان پئسا هٿ ٻڌي ملي وينداسين بس قرب توهان جا بس ٻئي ڏينهن توکي پئسا ملي ويندا حاضر مهرباني. هائو حاضر وري ٻئي ڏينهن جي ڏينهن نه پوء ٻڌاوين ٿو تادي ڪندو دنيا ڏس تي. حاضر قرب. هل.